అస్సలాముఅలైకుం. చాలామందికి ఇషా నమాజ్లోని విత్ర్ రకాత్ ఎలా చదవాలో తెలియదు. కామెంట్లో కూడా విత్ర్ నమాజ్ గురించి మిత్రులు అడగడం జరిగింది. కాబట్టి ఈ వీడియోలో మనం విత్ర్ నమాజ్ పూర్తి విధానం నేర్చుకుందాం, సులభంగా అర్థమయ్యేలా. దుఆ-ఏ ఖునూత్ నేర్చుకుని సరిగ్గా అమలు చేయండి. మరియు తదుపరి ఏ నమాజ్ గురించి మీరు తెలుసుకోవాలనుకుంటున్నారో లేదా ఏ సూరాలను గురించి మీరు నేర్చుకోవాలనుకుంటున్నారో కామెంట్లో రాయండి. వీడియోని పూర్తిగా చూడండి. ఒకవేళ మీకు అర్థం కాకపోతే కామెంట్లో అడగండి. ఇషా నమాజ్లోని విత్ర్ 3 రకాత్లు చదివే సరైన మరియు పూర్తి విధానం. నమాజ్ మొదలు పెట్టే ముందు నమాజ్ యొక్క నియత్, ఉద్దేశం మన మనసులో చేసుకోవాలి. నేను ఇషా 3 రకాత్ విత్ర్ నమాజ్ అల్లా కోసం ఖిబ్లా వైపు ముఖం చేసుకుని చదవబోతున్నాను. అల్లాహు అక్బర్. సుబ్హానక అల్లాహుమ్మ వ బిహమ్దిక వ తబారక ఇస్ముక వ తఆలా జద్దుక వ లా ఇలాహ గైరుక. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. الله أكبر. 3 సార్లు చదవాలి. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر. 3 సార్లు చదవాలి. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. الله أكبر. 3 సార్లు చదవాలి. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. الله أكبر. 3 సార్లు చదవాలి. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى. سبحان ربي الأعلى.
الله أكبر. تشهد. التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ఇక్కడ ఒక నిమిషం ఆగండి. మనం సాధారణంగా రకాత్లో అల్హమ్దు షరీఫ్ తర్వాత ఏదో ఒక మనకు వచ్చిన సూరాలు చదువుతాము. ఇక్కడ కుల్వల్లాహు తర్వాత మనం సాధారణంగా అయితే రుకులోకి వెళ్ళిపోవాలి. కానీ వీతర్లో రుకులోకి వెళ్లకుండా తక్బీర్ చేయాలి. అంటే 2 చేతులు పైకెత్తి అల్లాహు అక్బర్ అని చేసిన తర్వాత దుఆయ్ ఖునూత్ చదవాలి. అల్లాహు అక్బర్. అల్లాహు అక్బర్ చెప్పిన తర్వాత మళ్ళీ 2 చేతులు అల్హమ్దులిల్లాహి చదువుతాం కదా, అక్కడే ఉంచుకొని దుఆయ్ ఖునూత్ చదవాలి. దుఆయ్ ఖునూత్. اللهم إنا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير ونشكرك ولا نكفرك ونخلع ونترك من يفجرك. اللهم إياك نعبد ولك نصلي ونسجد وإليك نسعى ونحفد ونرجو رحمتك ونخشى عذابك إن عذابك بالكفار ملحق. الله أكبر. 3 సార్లు చదవాలి. سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر. 3 సార్లు చదవాలి. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. 3 సార్లు చదవాలి. الله أكبر. سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى. الله أكبر. تشهد. التحيات لله والصلوات والطيبات. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. درود. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دعاء. اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. ఇలాంటి మరిన్ని వీడియోల కోసం ఛానల్ను సబ్స్క్రైబ్ చేయండి.